آ وتی آبادی ءِ کساس ءُ شمار ءَ اندازہ ءَ وتی ہر وقت ءَ بجنت کہ ہمائی بنیاد ءَ زندگی ءِ تمامیں شعبہ ءَ چے کہ آئی لائحہ عمل ءُ آئی منصوبہ بندی بی، آ ہمے آبادی ءِ بنیاد ءَ بیت۔ بلوچستان نیشنل پارٹی بالکل وتی تمامیں ورکر ءُ ہمدرداں اے عمل ءِ حصہ ایں، حصہ ایشی جوڑ بی، ایشی تہا حصہ بڑھ چڑھ کے زوریت۔ اور انچو کہ ما گوں شما عرض کو، یک بنیادی ضرورت ہے اور ایشی ما بالکل حمایت کنیں اور ایشی تہا ما حصہ زورگا ایں۔ بلے چیزے بلوچستان نیشنل پارٹی ءِ خدشات اَنت کہ ما شہ شمئے ذریعہ دیما آرگ لوٹاں اور چیزے مئے مطالبات اَنت کہ آ ما انو 5 سال ساری 2017 ءَ کہ مردم شماری بوت، آئی بوتگیں تجربہ بنیاد ءَ ما چیزے مسائل کہ آ دور ءِ تہ پیش آتگ اَنت ءُ انون ہمے آئی خدشات ہست اَنت، ما آیانی نشاندہی ءَ شمئے دیما کنگ لوٹاں۔ مستریں مقصد ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ حوالہ ءَ کہ ما شمئے دیما آرگ لوٹاں کہ اے مردم شماری ءِ تہا انو سردست گوستگیں دور ءِ تہا کہ مستریں مسئلہ پیش آت، آئی تہا ایش ات کہ مناسبیں وقت دیگ نہ بو مردم شماری ءُ خانہ شماری ءِ واسطہ۔ اور آ دور ءِ تہا کہ سیکورٹی ءِ نام ءَ کہ ہما ادارہ ءُ ہما عملہ کہ مردم شماری کنوکیں کہ آ عملہ ات گوں آیاں سیکورٹی نام ءَ کہ گون اتاں، آیاں سیکورٹی ءِ بجائے آیاں وت مردم شماری ہمایاں کرت۔ نہ کہ صرف کہ آیاں سیکورٹی کو، بلکہ آیاں ہما اساتذہ اتاں یا دگر اتاں کہ آیاں تربیت دیگ بوتا اور سرکار ءِ نیمگا، حکومت ءِ نیمگا آیانی باقاعدہ ذمہ داری ات، بجائے کہ آ اے مردم شماری ءُ اندراج ہم بکناں، اے مردم شماری ءُ اندراج ایف سی ءَ کرتا، وتی مرضی ءَ کرتا۔ ما ہمے امید کناں کہ اے رندی اے مسئلہ دیما نئیت کہ ہما مردم، ہما ادارہ کہ سیکورٹی ءِ ذمہ دار ایں، آ بجائے سیکورٹی ءَ بیت اور ڈکٹیٹ بکن ہما عملے ءَ را کہ ایشرا میجر صاحب ءِ نام ءَ مان بکن اور نصیر صاحب ءِ مان مکن۔ آ ادے مردمے، آ ادے مردم نہ ایں۔ اگر گیٹ ءِ لوگ ءِ دپا شتگاں، اگر دروازگ بند بوتا، گڑا دومی بر آیاں تکلیف نہ کرتا۔ و موصل بوتگاں ادارہ مردمانی سرا کہ انو اے ٹائم ءِ تہا وتی ٹائم، وتی مرضی ءِ مطابق انو مارا پکن بدیت۔ ایشی واسطہ اے وجہ ءَ چیزی معاملات۔ دومی مسئلہ کہ انو ما ادا محسوس کنگا آں کہ مردم شماری کہ جنوری ماہ، فروری ماہ کہ باقاعدہ شروع بیت، تا مارچ تک ایشی ٹائم دیگ بوتا، اے ٹائم کم ایں۔ خاص کر بلوچستان ءِ ہما علاقہ کہ آ سردیں علاقہ ایں، اودا سردی ءِ شدت اے موسم ءِ تہا باز زیادہ بی۔ و تاریخی صورت ءَ اودے مخلوق ءِ وتی یک رسمے کہ آ اے دور ءِ تہا شودا علاقہ ءِ تہا موجود نہ ایں۔ گرمیں علاقہ ایں، آ نقل مکانی کناں ہر وقت آئی موسم ءِ تہا۔ گڑا یک مخلوق ءِ عوام ءِ یک باز مزنیں تعدادے کہ آ کوئٹہ، قلات، سوراب، خضدار تا پنجگور ءَ خاص کر اے علاقہانی تہا اے موسم ءِ تہا یک باز مزنیں تعداد عوام اودا موجود نہ ایں۔ ما ہمے مطالبہ کناں اور ہمے امید کناں کہ حکومت اے بارے ءَ غور کنت اور آ اے مسئلے حل ءِ واسطہ یک آیانا آئی وقت ءَ، آئی مدت ءَ گیشتر کنت تاکہ آ ہما وقت مارچ ءِ ماہ کہ مارچ ءِ اولی دومی ہفتے ءَ مخلوق آیگ شروع بیت، واپس آیانا کم سے کم یک دو ماہ گیشتر دیگ بہ بیت تاکہ آ اودا موجود بہ باں و اے اہمیں مرحلہ، اہمیں موقع ایشی تہا آ پشت مکن۔ اے دو اہمیں مسئلہ اتاں۔ سیمی مسئلہ ادا ہر وقت کہ اس طرح بلوچستان نیشنل پارٹی ءَ اور گوں بلوچستان نیشنل پارٹی ءَ ہوار بلوچستان ءِ تمامیں پارٹی ءَ بلکہ پاکستان ءِ سطح ہر وقت ءَ یک خدشات پارٹیانی بوتگ انت، بوتگ انت کہ ادا غیر ملکی مہاجر، غیر ملکی آبادکار آ مردم شماری ءِ تہا شمار مہ بنت۔ اور ایشی واسطہ ما ساری ءَ ہم جدوجہد ہم کرتہ بلوچستان پارٹی ءَ، احتجاج ہم کرتہ۔ اور اگر اے وڑیں ایشی اگر روک تھام نہ بو، بندوبست کنگ نہ بو، گڑا بلوچستان نیشنل پارٹی وتی احتجاج ءَ ضرور کنت اور ایشرا ہر صورت ءَ دارگ ءِ کوشش ءَ کنت۔ اے دوئیں سئیں کہ مئے چیزے خدشات اتاں، ما شمئے دیما آرتاں۔ شاہی علاوہ انچو کہ شروع ءَ ما شما عرض کو کہ مجموعی صورت ءَ بلوچستان نیشنل پارٹی اے عمل ءِ خیر مقدم ءَ کن کہ اے یک بنیادی ضرورتے کہ ایشی بغیر ریاست ءِ کاروبار، آئی منصوبہ بندی ممکن نہ۔ اور ما ایشی تہا ہر ممکن تعاون گوں سرکار ءَ ہم کناں، گوں ایدگہ سیاسی قوتاں، گوں سماجی کہ استیں ادا تنظیماں، ما اے مکمل تعاون کناں، ما ہمے ورک کناں۔ اے حوالہ ءَ دگہ اگر شمئے ذہن ءَ سوال است۔ 2017 ءَ ما وتی ذاتی تجربہ ءَ ترا گوشگاں شمئے دیما۔ 2017 ءَ اے وقتاں کہ مردم شماری شروع بو، ما کموکے اے وقتاں کہ ما پنجگور ءَ شتوں، تعلق گوں پنجگور ءَ۔ اود ءَ گوں ایدگہ پارٹیاں گوں ہواری ءَ آ وقتاں پنجگور ءِ تہ ءَ تمامیں کہ استیں ایشی انتظام اور ایشی سر نگرانی ءَ کہ استیں آ اسسٹنٹ کمشنر کنگ ءَ ات سٹی ءَ۔ ما پارٹی ءِ، آل پارٹیز انی یک نمائندہ وفدے کہ ما آئی کرا شتن، ما ہمے خدشاتانی اظہار کہ تو واجہ کنگ ءَ کہ بلوچستان ءِ بازیں دمگانی تہا امن و امان ءِ وجہ ءَ، حالاتانی خرابی ءِ وجہ ءَ مخلوق ءَ وتی علاقہ یلہ داتا و شودا نقل مکانی کرتا، لڈتگ انت و دگہ علاقہ شتگ انت کہ پنجگور ءِ تہا آ وقتاں گچک، سب تحصیل پروم و کیلکور، اے علاقہ انچیں انت کہ مروچی ہم اودا حالات باز نگیگ انت و مخلوق ءِ واسطہ ممکن نہ انت کہ آ اودا وتی زندگی ءَ معمول ءِ مطابق اودا وتی زندگی ءَ بکناں و شودا دراتکگاں۔ آیانی بازیں اکثریتے پنجگور شہر ءَ آہتا نشتا، بازیں ادا تربت سٹی ءِ تہا آہتا آباد انت۔ ہمے بابت ءَ کہ اے خدشہ ءَ کہ اے مسئلہ ءَ را کہ ما اے سی صاحب ءِ دیما آرت، گڑا آئی منی رابطہ گوں ہما وقتاں کہ سیکورٹی ءِ حوالے بگوش، ایدگہ حوالے، بلکہ تمامیں حوالے مستر و کستر ہما کمانڈنٹ ات ایف سی صاحب، قادری صاحب ات، من شریں مردے ات۔ گوں مئی ٹیلیفون ءِ سرا کہ ما گپ، منی گپ داریں، ما آرا ہمے مسئلہ دیما آرتاں، من کہ قادری صاحب، جب مظفر آباد، آزاد جموں کشمیر میں الیکشن ادھر ہوتے ہیں، تو آپ تمام ملک میں جو ہے ہمارے کشمیری بھائیوں کے لیے پولنگ اسٹیشن بنا دیتے ہیں، خصوصی انتظام کرتے ہیں۔ ہمے تربت ءِ وڑیں جاگہ شما دیستگ کہ چار پنچ کشمیری آنی واسطہ پولنگ ادا جوڑ کنگ بوتگ۔ اے گپ کہ ما ای دیما آرت، گوشی جی، پھر من گو جی یہ اس طرح کا مسئلہ ہے اور یہ لوگ ان حالات میں امن و امان کی وجہ سے مجبوری میں یہاں سے تو جا چکے ہیں، اپنے علاقوں میں موجود نہیں ہیں۔ ان کے لیے جو ہے آپ اسی طرح کا بندوبست کریں تاکہ جہاں پر یہ بیٹھے ہوئے ان کا شمار کیا جائے۔ جی بالکل کریں گے، بلے نہ کرتے، نہ بوتا۔ اور بازیں علاقہ پنجگور کہ ڈسٹرب اتاں، آ مردم کہ پنجگور شہر ءِ تہا موجود اتاں، اے سی صاحب ءَ وَ منگ کہ ما اینا شمار کرتگاں، بلے آخری کہ رزلٹ آت، گڑا آ ایف سی ءِ مرضی آت اور آیاں ایشاں شامل نہ کرت۔ بازیں صورت ءَ ہمے ایف سی عملہ کہ گون ات، ایشاں اصرار کو، مجبور کو کہ اگر نادرا لسٹ ءِ تہا آئی نام نیست، ایشرا مان مکن۔ ما ہمے واجہ را، کرنل صاحب را گو، اے سی را گو، اگر اے وڑیں گپے گڑا سرکار اینکہ تکلیف چیے کرتا؟ اینکہ خرچہ درچہ چیے کرتا؟ گڑا نادرا لسٹ و موجود ہے، شمودا بنائیں تے رائے دے کہ جی آبادی چیے، شما کستے مردمان تکلیف کنے، سیکورٹی مسئلہ و رسک زورے، خرچہ کنے، و میتگ پہ میتگ، ڈک پہ ڈک گردے، ایشی ضرورت نہیں۔ پدا ما ہمے گپ جنیں۔ اے رندی بگندے ہو سکتا ہے حکومت وت محسوس کرتا کہ چی آئی تک کمی بوتگا۔ اشکنگ ہمیش انت کہ نوں شناختی کارڈ ءِ شرط نیست انت اور اے دگہ مردم آئی شناختی کارڈ جوڑ نہ انت، آ ہم زورگ بیت انت۔ اے صورت ءَ ما ہمے امید کناں کہ اے چکر ءَ ہما مردم کہ امن و امان ءِ وجہ وتی علاقہ ءَ موجود نہ انت، آ ضرور شمار کنگ باں، آیانی ہم واسطہ حکومت یک خصوصی بندوبستے کنت و آ شمار کنگ بنت۔ یہ گزارش ایش کہ بلوچستان نیشنل پارٹی کرا بنیادی اہمیت و سیٹ و وزارت و ایشانی و نہیں۔ مئے بنیادی کنسرن، مئے بنیادی مسئلہ ایش انت کہ چونکہ ادا اے ریاست ہر چیز تقسیم آبادی سرا ما یکی اور بلوچ قوم کہ استیں وتی سرزمین سرا ہرچی کہ آئی حقیقتیں آبادی یا شمار کنگ بہ بیت، تا مئے نزیک مستریں مسئلہ و قومی شناخت دیگیں اور بلوچ وتی قومی حق حقوق و آئی تمام کوشش کرتا و سرے رندا ما کوشش کرتا، بلکہ اگر سر رندا کجا کہ کمی کوتاہی بوتا، ما کوشش کنگا کہ آ کمی، آ کمزوری اے رندی مبنت۔ و پنجگور انچو کہ ما ترا عرض کو کہ پنجگور تہا نون ہم امن و امان مسئلہ است، بلے آ وقت ہم امن و امان مسئلہ زیادہ شدت تک موجود ات، زیادہ چیلنجنگ سچویشن ات۔ اور گچ سب تحصیل، پروم و دگہ بازیں علاقہ کہ تمامیں کہ استیں اودے تو آرا گوشے کہ پیریفری ایریا آ امن و امان واسطہ سکم متاثر اتاں۔ اودا ایف سی ءِ عملہ کہ سیکورٹی نام گونا آئی ہٹ درمی وجہ ما گوشیں بازیں مردم، ہزاراں اگر لکھاں مردم من بگوشیں گڑا رد نہ کہ آ شمار کنگ نہ بوت۔ بلوچستان نیشنل پارٹی اے مردم شماری عمل ءِ تہا، خانہ شماری عمل ءِ تہا نہ صرف گوں حکومت و حکومتی عملہ و گوں ایشاں تعاون کن و تعاون کنگ ءِ واسطہ تیار ایں، بلکہ ما گوں تمامیں پارٹی ءَ مئے رابطہ استیں۔ انوں ششمے اے گپ و تران ہم بعد مئے گوں all parties committee, action committee ءَ منی جندے ہم سنگتانی مئے ملاقاتے ہم استیں اور انشاءاللہ گوں آیاں ما ہر ممکن کہ استیں ما ہم کوشش کناں کہ مئے ہمکاری بہ بیت، مئے کہ استیں یک ہماہنگی بہ بیت اور منظمیں اندازے۔ ما اے نہ لوٹاں بلوچستان نیشنل پارٹی ہچبر اے گپاں نہ جن کہ پشتون خدا نخواستہ مئے واسطہ تھریٹ اَنت۔ پشتون مئے براساں، وتی سرزمین ءِ سر نشتگ، ما وتی سرزمین ءِ سر نشتگ۔ اور مئے ہمسایگاں شہ 1000 سال مئے گوں آیان یک تاریخی اور قومی اور علاقائی رشتہ گوں ہستاں، موجود اَنت۔ البتہ تھریٹ کہ استیں پشتون بہ بی یا بلوچ بہ بی یا دگہ کسے بہ بی، اگر تھریٹ ہستیں گڑا آ غیر ملکی مہاجرین اَنت۔ اور آئی واسطہ من خیال ءَ پشتون ءِ ہم ہما سیاسی و سماجی ادارہ آں، سیاسی قوتاں، سیاسی پارٹیاں کہ آ سنجیدہ آں، مخلص آں، آ ہم ایشی سرا گوں ما اتفاق اَنت کہ مہاجرینانی اندراج صورت مہ بیت۔ ما اے نہ گوشیں کہ مئے واسطہ تھریٹ اَنت، تو بلکہ منی گپ ءَ را من شری ءَ ترا گوش کرت نہ کو۔ ما ہمے عرض ءَ را کو کہ پشتونانی کہ مئے جندے براساں کہ علاقے تہا موجود اَنت، کہ آیانی تہا کاکڑ شمار باں، آیانی تہا کاسی شمار باں، آیانی تہا ترین شمار باں، آیانی تہا سید اَنت۔ اے و وتی تاریخی سرزمین سر نشتگ اَنت۔ ما ہمے عرض کو۔ آ پہ ما تھریٹ نہ، نہ ما تھریٹ کدی حساب کرتا، مئے براساں، مئے ہمسایگ۔ اگر تھریٹ ہستے، ما ہمے عرض کو کہ شہ ڈنا آؤکیں ہمیشانی گپا کہ تو جنگ آیا۔ ما ہمے عرض کو کہ آ پہ ما و تھریٹ ایں، پہ پشتوناں ہم تھریٹ ایں۔ اما اگر مردم شماری حساب ءَ تھریٹ اَنت، تو اگر ادے مقامی پشتوناں بجا، آیانی زمین آیاں برتگ، آیانی ارث و پیروکی میراث و جائیداد آیاں برتگ، قبضہ کرتگ۔ اودا امن و امان ءِ مسئلہ ہمے افغان مہاجرین واسطہ، اودا دزی و ڈکیتی ہمیشانی وجہ، قتل و غارت گری ہمیشانی وجہ بوگا، منشیات ہمیشانی وجہ آیگا، اسلحہ فراوانی ہمیشانی وجہ بوگا۔ آیانی گریگ و فریاد چہ من و شتو زیادہ اَنت۔ اگہ من نہ اشکتگاں، ما ہمے عرض کو کہ ہما مئے پشتون کہ آ سیاسی جماعت بہ باں یا سماجی کہ استیں آیاں ورکر بہ باں، آ کہ سنجیدہ اَنت و گوں وتی قوم ءَ، گوں مخلوق ءَ مخلص اَنت، آ ہم افغان مہاجرانی خلاف اَنت۔ پرچہ آیاں شاید تکلیف و جنجال اَنت۔ آیاں نہ صرف کہ آیانی زمین برتگاں، آ ہمے گوشن کہ مئے سیٹش، تعلیم ادارہانی تہ مئے سیٹش برتگاں، نوکری تہ مئے حقش جتا۔ و دوبندی ءَ افغانستان ءَ رہیاں، ادا رہیاں you N are چہ آئی وتی ہما شناختی کارڈ ءِ بنیاد ءَ زراں پیسہ ہم زوراں، اودا ہم کار، دو براس اودا کاروبار کن، یکے کوئٹہ ءَ کاروبار کن۔ اے مسئلہ و پشتونانی واسطہ شما زیادہ ایں مہاجرانی۔ اور آ ایشی واسطہ آ احتجاج ہم کرتا، فریاد ہم کناں۔ گڑا منی عرض ءِ مقصد ایش کہ اے مہاجراں چو مکو کہ پشتون ءَ پہ اما پہ درین ءَ تھریٹ ایں۔ پہ ریاست ءَ ہم تھریٹ ایں۔ بلوچستان نیشنل پارٹی ءَ چہ مروچی ءَ نہ، اے مطلب ما اے گوستگیں 20 سال، 25 سال ءِ تہا کہ غیر ملکی مہاجرین خلاف ہم ہر وقت مئے موقف بوتا، مئے جدوجہد بوتا کہ ایشانا نوں اودا افغانستان ءِ تہا بقول افغانانی دگہ غیر ملکی طاقت موجود نہ۔ حکومت، طالبان آئی ہر کس کہ حکومت آ گوشن مقامی مردمانی، ما ہمے وتی جندے حکومت ایں اور ہمے امن و امان و شر ایں، درائیں چیز مئے وتی اختیار، وتی کنٹرول ءِ تہا ایں۔ اے صورت ءَ اے موجود، اے ما گوشاں کہ تمامیں کہ افغان مہاجر کہ ادا موجود ایں، باعزت طریقے کہ استیں، وتی سرزمین ءَ، وتی ملک ءَ واپس کریں، بریں واپس کریں۔ اور ساتھ ساتھ بلوچستان نیشنل پارٹی ءِ جدوجہد ءَ شے کہ 2-3 سال ساری نادرا ءِ تہا 3.5 لکھ ءَ گیشتر شناختی کارڈ بلاک کنگ بوتگ۔ آیانی نشاندہی بلوچستان نیشنل پارٹی ءَ و اے دگہ پارٹیاں کرتگ اوں، آ بلاک کنگ بوتگ۔ عرض ایش کہ پولیٹیکل انجینئرنگ و چے گوشی کہ ہما مردماں کہ کرتا، گوشی چور چوری سے جائے، ہیرا پھیری سے نہ جائے۔ نوں مئے اسٹیبلشمنٹ سربراہ، فوج سربراہ یا باجوہ صاحب بار بار ہمے گپ جتگ کہ آج ہم نیوٹرل ایں۔ اے وشیں گپے اگر نیوٹرل بباں اور اے چیزاں مکنن۔ بلے پولیٹیکل انجینئرنگ ءِ خدشات موجود انت اور بلوچستان ءِ تہ خاص کر کہ استیں، بلوچستان چونکہ اے ملک ءِ واسطہ یک کالونی ءِ حیثیت ءَ کہ ادا یوک ادا دئیگی ہچ نہ، ہرچی کہ استیں ادا زورگی و برگی ایں اور وتی تصرف، وتی استعمال کنگی ایں تو لوٹ مار کنگی۔ ادا خدشات زیادہ است کہ آ وتی تابعداریں یک سیٹ اپے پدا آرگ ءِ کوشش بلکیں بکناں۔ بلوچستان نیشنل پارٹی ءَ سرا ہم ایشی مذمت ہم کرتا، مزاحمت کرتا، انگت ہم کناں۔ اگر اے وڑیں عملے ریاست ءِ ریاستی ادارہ نیمگا شہ بیت، ما بالکل آئی مخالفت و مزاحمت کناں۔ ما منی خیال ءَ دسمبر ءِ 10 تاریخ ءَ چہ کسا اچانک ءَ، حالانکہ اے روچاں جمعہ ءِ روچ ات، منی اندازہ ہفتہ ءِ روچ ات، شنبے گنجی ءِ۔ گڑا صوبائی اسمبلی ءِ اجلاس آ شیڈول ات پہ پیر ءِ روچ ءَ، پہ دوشنبے ءِ روچ ءَ۔ اچانک اجلاس ہم کال کنگ بو، آئی ایجنڈا ہم گوشگ نہ بو۔ اور ہما حکومتی ممبران و وزراء کہ آ سال ءِ سرا ہم یک گشتاں اسمبلی و اجلاسانی تہ نیایا، آ اچانک قدرا موجود ات۔ 34 چو من چو دلا کہتے ہیں، 35 سرکاری بینچاں شے اے قرارداد ءِ نمائندہ کنگ بو۔ ایشی تہا حکومتی بینچانی ہما مردم کہ یک و دگر ءِ انتہائی خلاف، جام گروپ اور قدوس گروپ اور اے دگہ درا چٹ شیر و شکر بوتن اور ایشاں بلڈوز کو اے قرارداد ءَ پاس۔ چیشی یک روچے ساری سندھ اسمبلی ءِ قرارداد پاس کنگ۔ سندھ اسمبلی ءِ تہ کجام پارٹی اکثریت ایں، کجام حکومت ایں، آئی ذمہ دار وہ ہما ایں۔ بلے بلوچستان نیشنل پارٹی اور گوں ہمائی ہواری ءَ جے یو آئی و ایدگہ اپوزیشن پارٹیاں ہما صورت ءَ ہما اجلاس ءَ فوراً بعد ہما ایم پی ایز ہم وتی پریس کانفرنس کرت و اے عمل ءِ مذمت ءَ کوشش مخالفت۔ اور چاہے چی بعد ما ہم ہمودا کوئٹہ موجود اتاں، گڑا اے روچاں جے یو آئی ءِ نیمگا چہ پی ڈی ایم بلوچستان ءِ سر پارٹیانی خاطر ءَ یک نانے و یک نشستے بندوبست است، مولانا فضل الرحمان ہمودا ات۔ گڑا آ اجلاس ءِ تہا پشتونخوا میپ ءِ سربراہ محمود خان موجود ات۔ ما و مئے قائم مقام صدر ملک ولی موجود اتاں۔ نیشنل پارٹی سنگت من خیال ءَ دعوت داتگ اتاں، بلے موجود نہ اتاں۔ مسلم لیگ نون ہمودا موجود ات۔ ما مولانا صاحب ہمے عرض ءَ گڑا آئی وزیر اعظم ءِ جندا گوں رابطہ نہ بو، مئی پرنسپل سیکرٹری ءَ گوں رابطہ بو، کہ اشتاپی ءَ شما پرچا اے کار کرت۔ بہرحال، چائی ءَ بعد بلوچستان نیشنل پارٹی ءَ وتی اسٹینڈ ءَ را زرت۔ ما وفاقی حکومت ءَ را واضح صورت ءَ گو کہ اگر اے ترمیم اگر واپس نہ بو، ما وفاقی حکومت ءِ اتحاد ءَ چہ ڈن درکایاں، آرا ما یلہ دیں۔ اور احتجاج ہم کناں، احتجاج چائی باوجود کہ وزیر اعظم ءَ یقین دہانی فوراً کنائینت کہ ما ایشرا واپس کناں۔ بلوچستان نیشنل پارٹی ءَ وتی درائیں بلوچستان ءِ تہا باز مزنیں پیمانے ءَ، باز جوانیں اندازے ءَ وتی احتجاج ہم ریکارڈ کرت۔ چائی بعد حکومت ءَ کہ کمیٹی ءَ کہ مئے سنگتانی گپ بوت، گڑا آئی تہا پدا بلوچستان نیشنل پارٹی ءِ نیمگا ہمے سرمایہ کاری بل کہ کہ آئی تہا ریکوڈک ءِ علاوہ، بلوچستان ءِ علاوہ دگہ بازیں چیز آئی تہا ہستاں، تیوگیں پریمیم واپس نہ زوراں اے بل ءَ تیوگا، بلے آئی تہا ہما کہ بلوچستان ءِ متعلق ءَ شمئے کہ خدشات آں، شما وتی پدا دگہ ترمیمی بیارے۔ گڑا بلوچستان نیشنل پارٹی ءِ آرتگیں آ ترمیم آیاں پدا منظور کو۔ ہمے اختیار بلوچستان حکومت ءِ کہ وفاقی حکومت ءَ 60 روچ ءِ واستہ وتی دستا کرتگ اتاں، آ ترمیم ءِ ذریعہ پدا واپس بوتگ۔ باقی سندھ وتی ذمہ دار وت ءَ، آ ترمیم پدا واپس کنگ بوت۔ اور دگہ چیزے بلوچستان ءِ ترقیاتی فنڈانی حوالے ءَ اور بلوچستان ءِ جاب کوٹہ ءِ حوالے ءَ، اے حوالے ءَ کہ ہمے چیزے خدشات ہستاں، آ پدا ہمے مذاکرات ءِ تہا آیانی ہم وعدہ کنگ بوتگ۔ گڑا اے ترمیم و اے صورت ءَ بلوچستان ءِ پدا بی این پی ءِ آرتگیں ترمیمی منظور، آ چیز وقت آیاں اختیار واپس زرت۔ شما دیست کہ زی منی خیال ءَ پدا وزیر اعلیٰ ءَ استیں اگر ہم ایگریمنٹ، معاہدہ کہ گوں کمپنی ءَ فائنل کرتا، گڑا بلوچستان ءِ وزیر اعلیٰ ءَ فائنل کو، دستخط کو، پدا وفاقی حکومت ءَ نہ کو۔